بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا، حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ یا رب محمد وآل محمد، صل علی محمد وآل محمد، وعجل فرج آل محمد۔ اللہم صل علی محمد وآل محمد۔ اس دعا دی قبولیت واسطے صلوات پڑھو آل محمد دی ذات تے۔ ایݙا وݙا مجمع ہے، گھبرا کے نہیں، روحانی صلوات پڑھو آل محمد دی ذات تے۔ آل محمد کوں جتنا بلند سمجھدے ہو، ہک واری سارے اتنی اچی صلوات پڑھو آل محمد دی ذات تے۔ اللہم صل علی محمد و آل محمد۔ مالک کل اللہ بھائی دی پھوڑی وچھائی قبول فرماوے۔ اللہ تمام عزاداراں دا ٹر آیا دربار حسین اچ قبول فرماوے۔ مالک تہاکوں کسے دا محتاج نہ کرے۔ اس ذکر دا صدقہ حسین دے منݨ آلا جتھ جتھ رہندے، اپݨی اولاد نال آباد و شاد رہے۔ مجلس دی ابتدا ذکر حسین، بادشاہ حسین دی عظمت، سخاوت، کریمی سݨاوݨ چاہنداں۔ جیندے دل اچ قبر حسین ہے، میݙو ݙکھائے۔ جݙاں مودت دا نام چاواں تے حق شناسی دا گر ݙساواں، حسین کوں ہݨ بھی انتظار ہے، متاں کوئی آوے تاں حر بݨاواں۔ زندگی ہووے اونویں بݨ حسینی، جیویں حسین دی ماء چاہندی ہے۔ اونویں بݨ ماتمی، جیویں نبی دی ٻچڑی چاہندی ہے۔ میں صدقے تھیواں، دیگر the time ہے، میں بانی آں، میں گھنٹہ پڑھاں، میکوں کوئی نہیں روک سڳدا، لیکن احساس ہے سارے مہمان تشریف فرما ہن۔ میں آکھیا ٻݙدی دیگر ہے، سیخاں کوں نپی کھڑے رضا دا بابا۔ میں پہلے آکھیا جیندے اندر قبر حسین ہے، اوں بندے کوں میں دعوت ݙینداں۔ بسم اللہ، نوکر آں، ٻݙدی دیگر ہے، سیخاں کوں نپی کھڑے رضا دا بابا۔ بسم اللہ ویرݨ۔ ہک دفعہ وت سݨے، ٻݙدی دیگر ہے، سیخاں کوں نپی کھڑے رضا دا بابا۔ ڳلی دو ایویں کھڑے ݙیہدن جیویں کہیں دی انتظار ہووے۔ بندہ، بسم اللہ، ہتھ نہ ٻنھو بزرگو، ہتھ نہ ٻنھو۔ ڳلی چ ہک بندہ لنگھے مشتاق بھائی، او ویندے بندے دی کنڈ ݙیکھ کے رضا دے بابے ہکل ماری ہے۔ ایوب عسقلانی بغداد دا قیدی سݙیندا ای والا۔ بسم اللہ۔ ہتھ نہ ٻنھو، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ زوار سئیں۔ ایوب عسقلانی بغداد دا قیدی سݙیندا ای والا۔ بسم اللہ۔ ایوب عسقلانی بغداد دا قیدی سݙیندا ای والا۔ سڄے کھٻے ݙٹھس، غریب آہدے حیران نہ تھی، میں قیدی پیا سݙینداں۔ زوار صاحب کول آئے، جنگلے تے ہتھ رکھ کے آہدے میں تیݙے ناں توں واقف نہیں، کیویں سݙاں؟ غریب آہدے رو نہ، اڄ کوئی ہر کوئی میکوں قیدی سݙیندے، توں ہی قیدی سݙ چا۔ بسم اللہ، بسم اللہ۔ کتھوں دا وسدیں؟ مدینہ۔ کیڑھے جرم اچ قید ہیں؟ غریب آہدے جرم ایہو ہے، میں ذات دا سید ہاں۔ مدینے دا وسدیں، بے جرم ہیں؟ ہتھ ٻنھ کے ایوب آہدے قیدی، میں رضا دے بابے توں سݨے، اللہ بے گناہ قیدی دی فریاد جلدی سݨدے، توں بے جرم ہیں، ہک دعا تاں منگ چا۔ میݙو ݙیکھیں، غریب آہدے کیڑھی دعا؟ آہدے منگ دعا، ڳولیندا وداں رضا دا بابا میکوں لبھدا نہیں۔ بسم اللہ، نوکر ہاں زوار سئیں، بسم اللہ۔ دعا منگ، ڳولیندا وداں، رضا دا بابا میکوں نہیں لبھدا۔ غریب جنگلے توں متھا چا کے، چاچا اکبر، متھا چا کے رضا دا بابا آہدے، اے ݙسا، امام لبھ پووی، سنڄاݨ گھنسیں؟ آہدے، قیدی کیہو جیہاں ڳالھیں کریندیں، میݙا امام ہووے، میں نہ سنڄاݨاں؟ غریب پریشان وال ہٹا کے رو کے آہدے، میݙو ݙیکھ، جیکوں ڳولیندا ودیں، اوہو رضا دا بابا میں ہاں۔ ایݙا سوہݨا پرسہ تھی ڳئے، سوہݨی مکاݨ تھی ڳئی ہے۔ بس اتھائیں ہک ویݨ، ختم ڈیوٹی۔ جگر دے ٹکڑے کٹیج کٹیج کے ٻاہر پئے آندن۔ سݙ مارا نے، مرشد معافی ݙیوے۔ سݙ مارا نے، داروغہ! جی قیدی۔ غریب آہدے، میݙے زنجیر لہا۔ کتھاں ویندیں؟ غریب آہدے، اڄ میݙا دل ہے گھر وینداں۔ دشمن آ طعنہ مار کے آہدے، قیدی تیݙا گھر ہی ہے۔ جیڑھا رووݨ آندے، بے شک روندا ٻیٹھے، سوہݨا روندا ٻیٹھے، ہر بندہ روندا ٻیٹھے۔ تیݙا گھر ہی ہے۔ غریب آہدے، میݙا او گھر ہے جتھاں نبی رک ویندا ہا۔ کیوں ویندیں؟ پتر کوں یتیمی دی پڳ ٻدھائی آواں، دھیاں کوں تسلی ݙتی آواں۔ قیدی تیݙی اولاد ہی ہے۔ غریب آہدے، طعنے نہ مار، 18 دھیاں ہن، 19 پتر ہن۔ 18 دھیاں چوں زوار صاحب، غریب آہدے، 18 دھیاں چوں میݙیاں ݙو دھیاں او ہن، جݙاں ݙینہہ لہہ ویندا ہے، وال کھول کے در تے آ کھڑدیاں ہن۔ بغداد دے پاسے منہ کر کے آہدن، ہݨ تاں ولے ہا، او مدت دا نکھڑیا۔ بسم اللہ، بسم اللہ۔ کیسی سوہݨی روحانیت۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ 18 دھیاں چوں میݙیاں ݙو دھیاں او ہن، ݙینہہ لہہ ویندے وال کھول کے در تے آ کھڑدیاں ہن۔ آہدے، قیدی میں مجبور ہاں۔ جیڑھے میݙے وطن دے بزرگ ٻیٹھے ہو، سارے میݙے علاقے دے بزرگ عزادار تشریف فرما ہو، تہاݙا پتر آں تے ہتھ ٻدھی کھڑاں، اسے لفظ دی قدر منگداں۔ 18 دھیاں ہن، 19 پتر ہن۔ آہدے، میں مجبور ہاں۔ امام آہدے، توں مجبور ہوسیں، میں امام ہاں، میں تہاݙا قیدی نہ ہاں۔ رضا دے بابے مشتاق بھئی، ہک دفعہ سنگتیاں دے اٹھے، زنجیر ترٹ کے پراں ونڄ پئن۔ میݙے امام زوار صاحب ہکا ڳالھ آکھی، او زنجیرو، میں رضا دا بابا تہاݙی منت پیا کرینداں، میݙے ہتھاں چوں نکل ونڄو، میں دھیاں کوں مل کے پیسہ آپ لاسن محشر کوں۔ ہݨ حق ادا کیتا وے، ہݨ حق ادا کیتا وے۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ بس ختم، تمام ڈیوٹی۔ ڈھلدی ادھ رات ہے، رضا دا بابا اپݨے در تے آ کھڑے۔ در دے نال لیس متھا۔ اپݨے آپ کوں آہدا کھڑا ہے، موسیٰ کاظم، تیکوں جو 14 سال قید اچ گزر ڳئن، ذرا اتھائیں کھڑ کے ݙیکھ تاں سہی، انہاں دی نبھدی کیویں پئی ہے۔ انہوں تہاݙے امام در نال متھا لئے، انہوں رضا دی ماں دا ویݨ ہے، ہݨ ولے آ، تیݙیاں دھیاں نہیں سمدیاں۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ تہاݙے امام آرام نال دروازہ کھولے۔ حویلی دے اندر قدم رکھا ہے، قدماں دی آٹ ماں رضا دے کناں تے ڳئی ہے۔ میݙی سہݨی ایویں تڑپی ہے جیویں مچھلی پاݨی توں ٻاہر۔ رضا دا مونڈھا ہلا کے آہدی ہے، تیکوں نندراں یاد ہن، میں اجڑ ڳئی ہاں، میں بتول دی نونہہ ہاں، کوئی غیر محرم میݙے گھر ودا ٹردا ہے۔ جݙاں بی بی ٻولی ہے، موسیٰ کاظم دا ویݨ ہے، اچا نہ ٻول، میں بغداد دا کہ۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ اچا نہ ٻول، میں بغداد دا قیدی ہاں۔ رضا دا مونڈھا ہلا کے آہدی ہے، جاڳ قیدی، بابا ول آئی۔ سید آہدے، میݙے رضا کوں جگا۔ پہلے میکوں ݙسا، میکوں 14 سال گزر ڳئن، میݙیاں دھیاں دی کیویں نبھدی پئی؟ ہتھ ٻنھ کے آہدی ہے، تیݙی غربت دی قسم ہے، مغرب عشاء دی نماز پڑھ کے تیݙے حجرے وچ کٹھیاں تھیون ہا۔ ستارہ گلزار اچ مٹی تے ٻہہ ونڄن ہا، تیݙی وݙی دھی اٹھدی ہئی، تیݙے ݙکھاں دی ذاکری کرے ہا۔ باقی بھیݨیں روندیاں روندیاں وݙی بھیݨ دے ڳل اچ پئی۔ ذاکر بیت۔